اے قصہ کارگ بوگا ایں، اش یک کتابے گپتا کہ آئی نام ایں Who Moved My Cheese، بزاں منی پنیر کے سرینت یا منی پنیر کے چست کو۔ اے انسان ءِ ذہنیت بارے نوشتہ، سائیکولوجی یک چون کار کن اور انسان اشی یک درسے گی، قصہ ءِ مطلب ہمشیں اور باقی شما دیما گندے۔ اے وڑا قصہ شروع بی۔ یک سال زمانگے ءَ یک دوریں ملکے ءَ نشتہ بوتہ چار دانہ گونڈیں کریکٹر کہ آ یک میزے توکا نشتگ، پیچ و تابیں ماری پورا راہے چندی گوڑیں۔ آیاں پٹتہ چیز، چیز بزاں پنیر۔ کہ بورنتی، ظاہر ایں وراں لاپ سیر بی گڑا ہیپی بن، گل بن۔ دوئیں مشکانی نام بوتہ سنف اینڈ اسکری۔ اور دو دانہ دو مشک بوتگاں و دو مردم بوتگاں، بلے گونڈکیں مشکانی قد ءَ۔ But who looked and acted like people today. بلے آیانی کرد و آیانی نندگ پادگ طریقہ سجیں چیز انونیگیں مردمانی وڑا۔ آیانی یکے نام بوتہ ہم، یکے بوتہ ہاو۔ یکے ہم، یکے ہاو۔ پمشکا گوشی ہر روچ اے مشکاں و ہمے دوئیں مردماں پاد اتکگاں، ہمے پیچ و تابیں راہ توکا ترش وارتہ۔ چی تلاش ءَ؟ پنیر تلاش ءَ۔ ادا پنیر بوتہ، ہاں، مردم کو ہم۔ بلے انچیں مردم بوتگاں زیادہ ڈائٹش، ورگش پنیر بوتہ۔ مشکاں چون کرتہ پاد اتکگاں، سنف و اسکری ءَ بوچ تہ چارنج کرتہ تاکہ چیں پنیر یش درگیتکہ۔ پدا آ دوئیناں ہم اور ہاو چون کرتہ، آیاں وتی ذہن کار بستہ۔ انسان ذہن چو آیاں مشکش مستریں، آ حسابا وتی بچارے۔ اے توکا کاری دگہ وڑیں۔ مشک ہمے یکیں پروگرام نوشتگ کہ صبح پادا بوپچیں پنیر درگیج، بلے انسان ذہن ہزار عقیدہ ایں، ہزاراں نظریہ ایں۔ گوشی کہ مشک و مردم، ہما دوکیں مردمک، یک چیزے آیانی توکا دوئینانی یکیں وڑا بوتہ۔ ہر صبح پاد آتکگاں، ہاں، وتی جاگنگ ءِ ینکہ تچگ کوش پادا کرتگاں، تچگ پچی گورا کرتگاں، وتی گونڈیں لوگش، لوگا چہ دراتکگاں، تتکگاں ہما پیچ و تابیں راہ ءَ کہ ما وتی چیز ءَ درگیجیں، وتی پنیر ءَ درگیجیں۔ اور آ پیچ و تابیں راہ ءَ ہزاراں دروازگ بوتہ اور ہزاراں دپ و راہی بر بوتہ۔ بزاں یک پیچیدہیں چی بوتہ۔ لہتیں تہا چون وشیں چیز مان بوتہ۔ تو شتگ ئے، شتگ ئے، چو پیچ و تاباں، پیچ و تاب، پیچ و تاب، پیچ و تاب، اچانک یک راہی ءَ پنیری بوتہ۔ بری بری انچیں راہ بوتگاں کہ ہچی نہ بوتگ و انچیں بری بری گار بوتگاں پیچ و تابانی تہا۔ بلے ہم اور ہاوا اشاں دگہ طریقہ ای درگیتکا۔ پمشکا اشاں ایکسپیرینس بوتنا، نوں انسان ایکسپیرینس ہم ہانا۔ و یک رندے ہما وتی پسند ءِ آیاں پنیر ہم درگیتکا۔ یک اسٹیشن نہ بوتا، آئی نام بوتا اسٹیشن پی۔ نامی بوتا، ہما جاگہ نام بوتا پی۔ ہر صبح مشک اور ہمے دوئیں مردم وتی تچگ ءِ پچش گورا بوت کرتگاں، کوش پادا کرتگاں، ہما اسٹیشن ءَ شتگاں پیا۔ پنیر کزورگ۔ ہاں، و پدا یک شانی روٹینے بنتا۔ روٹین یعنی عادتی۔ عادتی، یعنی بالکل۔ پدا سنف و اسکری صحبا ماہلہ پاد آتکگاں، سک ماہلہ۔ پدا ہر رندا ہما تتکگاں پیش دابیں راہاں، بلے آیاں نوں زانتگ مئے راہ کجا ایں۔ وہدے کہ ہمودا رستگاں، مشکاں دوئیناں وتی کوش در کرتگاں، کوش دا تسمہانی حساب ءَ دا گٹ ءَ لوپ کرتگاں کہ پدا آیاں بلکہ ضرورت بوتاں، و پدا وارتگش چیز دل سیرا۔ نوں گوشی شروعات ءَ ہم اینڈ how ءَ انچو تیزی ءَ سہب مہلہ پاد آتکگاں، ہم اینڈ how ءَ ہمے کوشش پاد کرتگاں، ورش پوچ تتکگاں۔ اسٹیشن پی ءَ رستگاں ہر سہب ءَ۔ پدا ہما وشیں چیز کہ اودا بوتہ وارتگش۔ بلے کمے ٹائم ءَ رند آئی عادت کمو عادت تہا پرکے آتکہ اے مردمانی۔ کمو بے وہدتر پاد آتکگاں نوں۔ لاپ سیر بوتگ۔ پدا کمے دیرتر تیار بوتگاں۔ پدا نہ تتکگاں۔ قدم اش جتہ تا ہما اسٹیشن پی ءَ۔ پرچہ نوں زانتگے کہ مارا رسی۔ ہاں۔ پنیر کجا ایں و ما چون اودا شت کنیں؟ نوں بلے ہاں یک چیزے نہ زانتہ کہ پنیر اش کجا پیداگ ایں، کئی اودا ایر کنگا ایں۔ بلے ہمے ہیال بوتگ کہ ما ہر روچ کہ ما شتگیں ہمودا ایں، ما وارتہ نوں یک عادتے بوتہ۔ گوشی نوں ہمودا بی پنیر۔ وہدے کہ ہم اینڈ how اودا اسٹیشن پی ءَ رستگاں ہر سہب ءَ، اودا آیاں گوشتہ کہ نوں مئے لوگ ایں نا۔ دلجم بوتہ۔ ہاں، کوشش در کرتگاں، کپے چگل داتگاں۔ نوں مطلب کہ وتی وڑا راحت ہاں، وتی وڑا راحت بوتگاں۔ ما پنیر در گیتکا۔ ہما گوشتہ سک شر ایں۔ ہمینچو، ہاں، ہمینچو پنیر ہا کہ تا عمری زند مارا بس ایں۔ اور ہمے وجہ ءَ خوش بوتگاں اور گوشی کامیابی مارا رستہ۔ دگہ چی لوٹیں؟ پنیر ہا تا زندگیں لاپ گم نی۔ دگہ کارے بہ۔ او، ہمے گوشتن نوں ما مئے لاپ شوہاز بو عمر زند۔ نوں ہمے گوشی دیر نہ بوتہ، ہم و ہاوا ہمے اسٹیشن سی چیز نوں سمجھتہ، گوشی اے نوں مئے پنیرے۔ ما بلائے بوتہ ہاں، شما وارتہ وارتہ نہ۔ مطلب گوشی اے نوں مئے پنیرے۔ گوشی انچیں بلائیں اسٹورے بوتہ چیزے پنیرے کہ آیاں وتی لوگ پدا، گونڈکیں لوگ۔ پنیر گوما جوان کرت۔ وتی لوگ اش برتاں پنیر کرا۔ گوشی نوں وتی لوگ اش سمجھتہ، وتی لوگ دیوار ہمے وڑ شر کرتگاں۔ پدا ایدگہ سہب ءَ آتکگاں کہ پدا وراں۔ و ہمے وڑا روٹینے بوتہ، عادتے۔ نوں گوشی آیانی ہما اعتماد وتی سرا، انچو محنت کرتہ و پنیرے در گیتکہ و چو بوتہ، تکبرے بوتہ نوں۔ ہمینچو تکبر بوتہ و نزانت نوں چی بوگا، انچو کمفرٹیبل بوتگاں آرام سرا۔ گوشی انچو وہد ہم گوستہ، سنف و اسکری ہما دوئیں مشکوک۔ آیاں وتی، آ وتی روٹین ءَ ہر سہب ءَ پاد اتکگاں، سہب ءَ کوش پاد کرتگاں، تتکگاں۔ اسٹیشن پی ءَ، چمودا وتی لوگ ءَ کہ ادا چارتگش بارے ادا چینجے بوتہ۔ پنیر جاگہ چارتگش بارے ادا دگہ کسے آتکہ چینجے بوتہ۔ پدا آیاں دیتہ، پدا چہ یک برے ہمے مطلب انویسٹیگیٹ کرتہ، جاگہ چارتہ، پدا پنیر وارتہ۔ بلے یک سہبے کہ اسٹیشن پی ءَ رستگاں، چارتگش، ادا و پنیر نی۔ سنف و اسکری ءَ پیسر نوٹس کرتہ لہتے ہپتگ ءَ و روچ ءَ کہ پنیر کستر بوان ایں۔ روچ پہ روچ۔ شی آیاں زانتگ کہ کستر کہ بوان ایں، یک روچے ختم ہم بی۔ یک فکرش چارتا اور پدا کوشش گوٹا بیتگن، جلدی جلدی کوشش در کرتگن، پادا کرتگن، پدا تتکگن۔ ہاں۔ گوشی آئی اے چیز نہ چارتا کہ پنیر ہلے چون بو، مطلب زیادہ آئی سر نہ جیڑتگش، ہاں۔ و آئینی مشکاں بلاہیں یقینی ہم نی چوشیں کہ اے اگہ چیزے ہدا داتی یا چوشیں آ وڑیں منی بینو کسی نہ بارت و چوشیں آ وڑیں۔ آئی گوشتگ کہ آ مشکاں پدا دمانے تتکگاں دگہ پنیری درگیجاں۔ مشکاں گوشتا کہ اگہ اسٹیشن پی نہیں، پنیر جاگہ چینج بیتا، گڑا ما ہم وتا چینج کنیں۔ ما ہم نوکیں جاگہے رویں۔ دمانا تتکگاں کہ ما نوکیں پنیرے درگیجیں۔ پدا ہمو ہاو، آنی ابری پاد بیاں، پدا چیک کناں، کاتکگاں رندا اسٹیشن پیا۔ آ نہ چارتا بوتا کہ روچاں ساری پیسر چی بوگا ایں۔ ہما اوکے۔ ہما و ہاوا۔ نوں آئی گوشتہ کہ چیز و ہمودا بی۔ گوشی، پخو چیز نی۔ ہما گوشتہ، کوکاری گوشتہ، چیز نی، چیز نی۔ گوشی، انچو کوکار گوشتہ بورے کہ پدا چیز ایر کن۔ او مود مئے چیز گوشی، کہ منی چیز گپتہ سرینتہ۔ گپتہ چو دستی وتی سرین داشتگاں۔ دیم سہر سہر بوتا۔ وتی کوکار، کوکاری داتا کہ اے منی سر ظلمی بو۔ دم نکی۔ پدا ہاو چو وتی سر چو سرینتا چو۔ شی چیز نی۔ ہمود اوشتاتا، ہشک بوتا، حیران بوتا، تیار نہ بوتا اے چیز واسطہ۔ ہم کوکار بوتا۔ بلے ہاو ہچ گوشدارگی نہ بوتا، وتی حیالاں گار بوتا۔ اور نہ لوٹتگی کہ سچویشن ہم من فیس بکناں۔ پریشان بوتا سر نہ۔ ایشانی ہمے رویہ، تو گندے کوکار جاگہ آیاں۔ شریں رویہ و نہیں، بلے تو شو کہ من سمجھاں۔ سمجھی مردم کہ آیانی چیز گار بوتا۔ نوں ظاہریں چیز درگیجگ ارزان ہم نہیں۔ گوشی، اش چی کار کپات کن، کن ورنتی رواں، اے و گرانتریں کارے دری بگیجاں۔ من گوشتہ کہ اوکے۔ گوشی لہتیں واسطہ ہمے یک چیزے کہ دری گیجاں، آیاں چہ آ مردماں چہ آیاں خوشی رسی، آ چیز چہ آیاں پنیر چہ خوشی رستا۔ ہر یک یک چیزے گل بی۔ ہاو گوشتہ کہ، گل بوتہ۔ ہاو گوشتہ کہ پنیر کہ ہستی ما سیف فیل کناں۔ و پدا من یک ٹائم فیملی بی، ما یا گدا شریں لوگے بنداں۔ ہمے کشا۔ پنیر کشا۔ ہاو، پنیر آئی واسطہ اہم بوتا۔ پنیر کشا بوتا لوگے۔ پورا پنیر چمگی وت درد چمگی۔ گوشی، ہم و ہاو شتاں لوگا گژنا، ناامید۔ وہدے کہ شتاں لوگا، ہاو عادت بوتا ہر وہد دیوارانی سر نوشتہ۔ ہاو نوشتہ، ہاو، ایسا کہ ٹھیک بزانتا۔ گوشی ہمینچو کہ تئی پنیر تئی واسطہ اہم بی، تو لوٹے ہمینچو بدارے کہ مرو۔ یعنی یک چیزے کہ تئی واسطہ اہم ایں، تو ہمارا مور دارگ لوٹے کہ مرو تو، من نہ لوٹم۔ پدا ایدگہ روچا ہمن ہاو اش وتی لوگا دراتکاں۔ نوں آئی گوشتہ کہ ای یکے چست کرتا اچانگا۔ و ہما ای سچویشن بار بار چارتا، ٹوٹل جتا۔ وتی ظاہر انسانی ذہنی پیچیدہ ایں۔ و ہزاراں عقیدہ ایں۔ چی گوشی ما چون بو؟ کئے اول گوشی کئے چو کو؟ ہمار مردم بی پرچہ چوش کو؟ پرچہ منی گوما چوش کو، چی بوگا ایں؟ ہما گوشتہ کہ چی زاناں مئے بارے ءَ ہمایاں کہ چو کرتہ۔ ہاں، گوشی کہ آ دوئیں مشککاں، آ سمپلی مشکاں، آیاں دیتہ کہ ہچ نی۔ آ شتگن ظاہریں، بلے ما و گونڈیں مردم کویں، بزاں مردمیں، ما اسپیشل ایں۔ ما بایدیں بزانیں کہ آخر کئے گوما چو کنگا۔ و ما اشتہاں ظاہریں شرتر کرزیں مردمیں۔ ای نہ بایدیں مئے گوما بی۔ و اگہ چو بوتا، مارا بایدیں یک کمپنسیشنی برسی۔ و آہاوا گوشتہ، پرچہ مارا بزاں اشتہاں پائدہ برسی؟ پمشا گوشی، ما انسان ایں، ما ای حقدار ایں۔ چی حقدار ایں؟ ما گوشی، ہما ہاوا گوشتہ۔ ما پنیر حقدار ایں، گوشی۔ پنیر؟ ہاں۔ پدا ہاو تو کم نہ زانت کہ نہ، تو ذہنی تو نہ رستگ نا۔ ہاو گوشی، پرچہ بلے؟ پمشا گوشی، ما کسی پرابلم نہ داتا۔ گوشی، دگری ای کار کرتا اور بایدیں مارا مئے چیز برسی۔ او نو ہاوا گوشتا کہ بیا انچو زیادہ ای چیز بارے نہ جیڑیں، فکر نہ کنیں۔ بریں من تو نوکیں پنیر درگیجیں۔ ہما گوشتا نو ما ایشی تحت روان چاراں کہ چی بوتا۔ نو ہمو ہاوا ہمے ڈیسائیڈ کرتگ ما چے بکنیں، اسنفسکری آ وتی راہ بوتگاں۔ اے بزاں دومی روچیں، دومی یا سیمی روچیں۔ ہمے پیچ و تابیں راہانی توکا اینگو آنگو ہر جاگہ دگہ اسٹیشنے رستگاں، چارتگش۔ آیاں دگہ چیز نہ جیڑتا، ہمے گوشت مارا چیز درگیجگی وتی۔ پدا آہرا یک جاگہے آ گپ ٹائم ءَ ہچی در نہ گیتک، اینگو آنگو شتگ، بلے آہرا یک اسٹیشنے اش در گیتک، آئی نام بوتا اسٹیشن این، نون۔ یک دگہ اسٹیشنے آیاں در گیتکا۔ پدا ظاہریں گل بوتگاں۔ ہمے مشکاں نا؟ مشکاں نوکیں سپلائی درگی چیزے، نوکیں ذخیرہ ای۔ بلے ہیمن ہاو ہما وتی اسٹیشن پیا وتی سچویشن حالت جائزہ گرگ بوتگاں۔ و ہما حالت توکا چی در نیاتکگاں کہ چون مئے پنیر شو، زہر گپتگاں۔ نوں آیاں ہم مشکانی فکر کو، سنفسکری ءَ آیاں نوں فکر کو کہ کجا آیاں باریں چیز درگیت وتی واسطہ کنا پنیر۔ ہم انا ہاوا گوشتا، بری بری فکر بوتا۔ بگندے اسنفسکری پنیری درگیت کنو کہ وہاں ورگا انتی۔ ہمشی فکر کرتا۔ آئی دیتا کہ دانا منا۔ نوں ایشی گوشتگ ما ہم درکایاں، فکر کرتا اور ہمے پیچ تابیں راہ رواں ضرور درگیجاں۔ و نوں ہنچو حیال انت تو کہ نوں آئی پنیر ٹیسٹ آتکا دپتا، گوشی ہنچو بیتا۔ نوں ہمینچو آئی حیال کرتا کہ آیانی چیز ورگ ءَ ہمینچو آئی دل لوٹتا کہ اسٹیشن نوں یلہ بدن بروت۔ نوں پدا گوشی کہ گوشی بریں۔ ہاوا ہما گوشتا۔ گوشی نو۔ ہما گوشتا۔ من ہمدا وش بی۔ من ہمدا راحت ہوں۔ من ہمے چیز زاناں۔ تو نہ زانے ڈن چون خطرناکیں۔ گوشی نہ، خطرناک نہ ایں۔ ما پیسر ای پیچ تابیں راہاں بازی رندے تتکگیں ہما ٹیم با۔ ما ہنو ہم تتک بیں۔ گوشی ما نوں، منی نوں ٹائم شتا، پیروں۔ گوشی من نوں اگہ برواں من گار بوتوں۔ نوں گوشی اگہ من مشتوں من کپاں یک جاگہے چی۔ من ہما ترس دلائیں۔ ہاں۔ گوشی ہمے امید کہ آئی من نوکیں پنیر درگیجاں، اے پہ ختم بوان بوتا۔ نوں پدا یک روچے ہاوا گوشت، وتی سر کنت۔ گوشی، من ہر رو ہمے یکیں چیزا کنگا آں۔ من کایاں چاراں پنیر نی، پدا من کایاں، من کایاں چاراں پنیر نی۔ وتی سر وتی کندتا۔ و من گوشاں، منی سچویشن چینج نہ بوگا ایں۔ من شرتر نہ بوگا آں۔ بیوقوفی نہ ایں۔ پہ کندگی وتی سرا۔ اے چیز سرا ہم کندگی آتکے کہ آئی ترس آرا چون پرمائینگا ایں کہ ہمودا نشتہ، ہمے ترس ءَ چہ در نیے۔ ہاں، ہمے گوشتگ تو پرچہ وتی ہما کوشاں پادا نہ کنے ورسٹیاں؟ نوں آئی نہ زانتگ کہ من کوش ہم کجا ایراں، پمشا انچو باریں کجا چگل داتگاں۔ وہدے کہ چارتگ اسٹیشن پہ ہچ نے۔ کوش چگل داتگاں، وہدے کہ دیتگ وتی لوگ رو ہمدا ہو۔ پدا پنیر ہم ہمدا ایں، کوشانی ضرورت ہم نہ بو۔ اے چگل داتگ، نہ زان کوشش ہم کجا ایں۔ پدا ہیر ایں، ہما پدا رند کوش بر چونی در گیتکاں، کوش پادا کرتاں اور ہما پدا ہاوا گوشتا، اچھا، اے ہاو ایں کوش در گیتکاں۔ ہما گوشتا، تو بزان پدا روئے ہمیں پیشتابیں راہاں تو کہ تچے۔ پہ گوشی، پرچہ ہمدا انتظار نہ کنے؟ پنیر ءَ کاریں ایر کناں واپس، بلکیں آورت ایرش کو۔ پدا گوشتا وتی سر بر نہ بی۔ ما ہمے چیز زانگا اوں کہ نوں آئی پنیر ءَ ایر نہ کناں۔ نوں پدا گوشی کہ اگاں من پنیر در مہ گیجاں، ہاو گوشتا ہمے سوال من وت بار بار کرت، ما اگاں پنیر در مہ گیجاں چون بی؟ نوں نئے ترسی دل ءَ نشتہ۔ و ہمے ترس ءَ من ہمدا داشتہ کہ من اشتہ مروں بلکہ یکے پنیر ءَ کہ ایر کن۔ آئی نہ ہمے چیز دل ءَ ہاں۔ نشتہ۔ نوں ہاو گوشتہ کہ حالات بری بری چینج باں۔ حالات ہما یکین نہ باں ہچ با۔ و من ءَ لگی حالات ہما حالات وڑا۔ زندگی ہمش۔ زندگی مٹ بی۔ و ما ہم بایدیں چینج ءَ وتی توک ءَ بیاریں۔ ہاو کہ وہدے کہ تیار بوتگ رو، آئی ءَ شرتر فیل کرتہ، چو کمو پورے زندگ تر۔ گوشتگی اے منی روگ وہدیں۔ ہم شیطان را بوت نہ کنت۔ پد یک سنگ کچتگی دیوار سر نوشتگی۔ اے ہاوے کار بوتا، ہر وہد دیواریں سر نوشتہ۔ گوشی، اگاں تو وتا چینج نہ کنے حالات گوما، تو ختم بے۔ ہمے گوشتہ۔ ہاو، آئی نہ دیوار سر نوشتہ، آئی نہ گوشتہ۔ وت وتی واسطہ نوٹس ایر کرتہ۔ ہاں۔ گوشی بزاں اگاں تو وتا وہدے حسابا مٹ نہ کنے، یعنی وتی تو وت بزاں ختم بے۔ اور پدا چارتگی ہمے راہ پدا شتا۔ نوں پدا ہمے ہاو ہمے چی کرتا، نوں ہیال کپتہ کہ اے پنیر پہ یک بر گار نہ بوتا کہ اے پنیر کستر بوان بوتا، نوں گوشی من انچو لگی کستر بوان بوتا اور کوہنتر بوان بوتا۔ او گوشی آ پیسری تام کہ بوتگ یا تامی نہ بوتگ؟ آ نہ بوتگ، تام سا۔ پنیر کستر چہ کستر بوان بوتا۔ ہاں۔ اور پدا تامی ہم آ تام نہ بوتا، کوہن بوتا، بلے ما شان نزانتا۔ شان نزانتا کہ کوہنی۔ نہ، نہ سرتا، شانگا وارتا۔ پدا ہیریں انچو کہ ہمیں تہار چین راہاں شتا کنتگی اور وتا چی داتا۔ پدا چارتگی کہ وشی بوگا ایں۔ ہمے تچ و تاب انت، وشی بوگا ایں۔ آ ہرچی ماضی ءِ گپ بوتگاں، اے بیال کنان بوتگاں کہ اینچو من ننداں ٹوٹل بجناں۔ ہاں۔ اور ہمے چیز ءِ فکر بوتگ دیما چی ہا، نا؟ پدا وشی بوتا، خوشتر بوتا، نا؟ نوں ہمے چیز ءِ فکر بوتا منا پنیر ونی، بلے انگت ءَ منا وش بوگا ایں۔ چی واسطہ؟ سنگی زرتگی پہ دیوار سر نشتگی۔ گوشی، وہدے کہ تو اژ وتی ترس ءَ چہ ہما دیم روئے، ترس ءَ گوازینے، تو آزات بئے۔ نوں ایشی ءَ وتی ہما ترس کہ بارے چون بی، بارے من مراں، بارے پنیر من رسی، بارے من چون باں، بارے راہاں من کجا کپاں، من چی باں، آ باں۔ پدا یک چیزانی شرتر کنگ واسطہ یک پنیرے وتی ذہن سرا امیجن کرتا کہ یک جاگہے نندگا ایں، وتی ہما شوکتریں پنیر ءَ ورگا ایں۔ نوں ایشی ءَ پورا ہما لا آف اٹریکشن ہم کار بستہ ہمدا۔ ہمینچو کہ چی کرتا، ہمے وڑ لگتگ نوں من پنیر ءَ درگیجاں۔ ایہاں ذہن توکا ہمے چیز ہنچو پختہ بوتا۔ یا گوشی منی نوں درگیجاں۔ پدے سنگے زرتگی، دیوار سر نشتگی۔ من وہدے خیال کناں کہ من نوکیں چیز، نوکیں پنیر ورگا آں۔ پیسر ایشی کہ من دری بگیجاں، آ وت منا وتی راہ با۔ درگیجی۔ ہاں، وت منا تی، بزاں ہما کششی منا ہمائی راہ با۔ پدا گوشی من پیسر ای وڑ چیا نہ کرتا۔ آئی پیسری فکر و خیال سر یک بزاں چادری ایر بوتا۔ چیے؟ پریشانی و ترسے۔ بلے نوں گوشی ہاو مٹ بوت، نوں اسٹیشن پی چہ در اتکا۔ ہمے چیز نوں زانگا ایں کہ اے قدرتیں قانونے اور نیچرل ایں قدرت چیزے کہ ہر ٹیم با چینج بیت۔ گواہی تو آرا ایکسپیکٹ کنے، یعنی تو گوشے ہاں بیت نہ بیت، بلکہ گوشی ترا سرپرائز ہما ٹیم بکن تو تیار نہ آئی واسطہ۔ وہدے کہ شی وتی یقین و عقیدہ چینج کرتا، نوں پدا نوشتی دیوار سرا کہ تئی کوہنیں عقیدہ ترا نوکیں پنیر ءِ نیمگا نہ براں۔ پدا نوکیں خیال، نوکیں فکر جوان کن، اگہ تو نوکیں پنیرے لوٹے۔ پنیر در نہ گیتکہ گوشی، بلے بازیں چیز شی یاد گپتہ ہمے راہا۔ گوشی و انچیں نوکیں پنیر بوتگ، آئی ہچبر پیسر نہ وارتگ، قسم قسمیں۔ و پدا آ ہیال کرتگ، گوشی باریں اے پنیر حقیقت ہے، اگہ ما واب گندگا۔ پدا وہدے کہ ما اسنف اسکری دیتگاں، گوشتگی بزاں بدل و ہمدا ایں۔ پدا ہیر اسنف وتی سر سرینت و اسکری چو وتی دست چست کرتا۔ آئی دیتگ شنی لاپ چو مزن ایں، اے ضرور دیریں ادا ایں۔ ہیلو ای گوشتہ شاں اور پدا زرتگی وتی فیوریٹ پنیر وارتگی۔ اور وتی کوش در کرتگاں، بلے رندا دور ایر نہ کرتگاں۔ کشے ایر کرتگاں وتی کہ بلکہ پدا منا ضرورت ہو۔ پنیر پدا گار مبی۔ نوکیں پنیر اشتہ اور وارتگی تا سیرا۔ پدا گوشتگی کہ ہمے لہتے چیز یاد گپتگ، گوشی چیزے کہ گندے سک پیچیدہ ای مکن۔ یک چیزے کہ تئی دیما ظاہر ایں، چینج یاد کن تو آئی تہ توکا مپتر کہ چون بو۔ وتا ہما حساب ءَ اڈاپٹ کن، فلیکسیبل ببو۔ تیزتر کہ کارا کنے، تیزتر ترا وتی ہما ثمر رسی۔ اگہ تو نندے یک چیزے غیر ضروری ہے توکا پترے، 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 اودا ہچ چیز تو دست ترا نہ کپی۔